اے او بلوچستان ءِ حقانی گرگ ءِ واسطہ ہر ڈولیں جہد و جپا کشی۔ ظاہر اے راہ چو آسان نہیں کہ بلوچستان پیمیں مزنیں مالداریں صوبہ ای کہ باوسالیں و آئی ءِ وسائلانی خلافا ہر وقت ہمے لٹ و پل جاری و اے بند نہ بی، پرچہ کہ اے گوشگ بوتگ ات کہ وقتی بلوچ پاکستان ءِ توکا شامل کہ باں، یا پہ زور گوشے یا پہ رضا، آ پاکستان ءِ توکا شامل بوتگ اتنت، گڑا پاکستان ءِ حکمرانی گوشگ ایش ات کہ چونکہ بلوچستان آدگہ علاقاں چو پشتا ایں، آ تعلیمی پڑا، صحت ءِ پڑا، راہ و روڈانی پڑا، امن و امان و عدالتی معاملاتاں، گڑا آئی ءَ را ما دیما کاریں۔ بلے شما دیست کہ نوں 76 سال ہم بوتا، ہما کتگیں وعدہ پورا نہ باں۔ پرچہ پورا نہ باں کہ بلوچستان ءِ وسائلانی لٹ و پل ءَ ایشانی ضرورت ایں۔ ہمیشہ بلوچ ءِ زند بدل نہ بی۔ بلوچ ءِ زند ءِ بدل کنگ ءِ واسطہ شمارا جہد کنگ لوٹی۔ اے ردا بلوچستان ءِ ما یہ گپے جنگ لوٹیں، چو سنگتاں گوشت، شاید منی راستیں رستہ اے چار دیوارے توکا نندوکیں واجہ اے سیاست ءَ یا مداخلت ما گوشیں، اے مداخلت مکن۔ بلے صد افسوس کہ تنی وقت اے مداخلت ہستے۔ ہمے گوستگیں ووٹ و الیکشناں سنگت گپا اتنت۔ ادا مئے کوشش ہمیش ات کہ سیاسی قوت یک جاگہ بہ باں، ما کہ سیاسی سوچے داراں، سیاسی جماعتاں۔ او ما دیست کہ بلے وقتاً پہ وقتاً کہ لوٹائینگ بوتاں، چیئرمین بہ باں یا ہمے سیاسی سروک، آہاں اے گپ گوشگ بوت کہ شمئے امیدوار کہ استیں پیپلز پارٹی ءِ گچینتگیں امیدوار ایں، ایشی ءَ ووٹ بدیے۔ گڑا اے مئے واجہاں دو چیز گوشت، یا ترسینگ بوتاں یا لالچ۔ ما گڑا گوشت، شما چون کنے؟ اے گپ ءِ دو گپ ءِ توکا۔ چی نا، سیاسی جماعت، نیشنل پارٹی بی، بی این پی بی، دومی قوت بی، یک جاگہ بہ باں، آ قوتانی خلاف۔ بلے پدا شاید ہمے مردم ءَ گوشی مزاحمت بہ بی، بلے مزاحمت ءِ بجایا شاید ترس ات یا دومی لالچ ءَ اتکاں و ما اے الیکشن ءَ مارا دورش دا۔ بلے ما اے گپ ءَ گوشیں کہ سیاست کہ استیں، یکے کٹی یکے کپی، بلے مئے جہد کہ استیں ہر وقت جاری ایں۔ آ ڈرگ مافیا ءِ خلاف ءَ، لینڈ مافیا ءِ خلاف ءَ، رشوت خورانی خلاف ءَ، او معاشرہ ءِ توکا گندکاری خلاف ءَ نیشنل پارٹی ءِ جہد ہستیں، تاکہ گندکاری ہستاں، مئے جہد ہستیں۔ وقت کم ایں، ما گوں شما اجازت لوٹاں، دومی موقع شاید۔